نوڙت سندء جي صدقي الفت جي ور چڙهي وئي. نوڙت سندء جي صدقي الفت جي ور چڙهي وئي. پنهنجي انا پرستي محبت جي ور چڙهي وئي. ۽ کلجي يا روئجي ها ايندي ئي موڪلايائين. کلجي يا روئجي ها ايندي ئي موڪلايائين. آمد جي هئي گهڙي پر رخصت جي ور چڙهي وئي. ۽ جنهن ڏينهن کان هو خودڪش اسڪول ۾ گهڙيا هن. جنهن ڏينهن کان هو خودڪش اسڪول ۾ گهڙيا هن. ٻارن جي زندگي ڀي دهشت جي ور چڙهي وئي. ٻارن جي زندگي ڀي دهشت جي ور چڙهي وئي. فرقن ۽ مذهبن يا ٻولين جي آڙ ۾. فرقن يا مذهبن يا ٻولين جي آڙ ۾ انسانيت اجايو نفرت جي ور چڙهي وئي. ۽ ايمان کي لڄائي اڳتي وڌڻ نه آيو. ايمان کي لڄائي اڳتي وڌڻ نه آيو. آسودگي اسان جي فطرت جي ور چڙهي وئي. ۽ کولي بٽڻ ارهه کان نئين ڍنگ سان پني ٿي. کولي بٽڻ ارهه کان نئين ڍنگ سان پني ٿي. پنڻيء جي پارسائي غربت جي ور چڙهي وئي. ۽ هو سادگيء سان جهٽ ۾ اڃ کي اجهائيندو هو. هو سادگيء سان جهٽ ۾ اڃ کي اجهائيندو هو. پاڻيء جي سادگي اڄ شربت جي ور چڙهي وئي. ۽ اڄ بار دل تي هو سو هيکل رهي گذاريم. اڄ بار دل تي هو سو هيکل رهي گذاريم. توسان رٿيل ڪچهري خلوت جي ور چڙهي وئي. ۽ ذاتي مفاد ۾ هت اڳواڻ سڀ رڌل هن. ذاتي مفاد ۾ هت اڳواڻ سڀ رڌل هن، هن ملڪ جي ڀلائي سياست جي ور چڙهي وئي ۽ نوڙت سندء جي صدقي الفت جي ور چڙهي وئي، پنهنجي انا پرستي محبت جي ور چڙهي وئي.